میݙا کامران ناں ہے، کامران چھینا۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ۔ کتویں پڑھدے پئے ہو بادشاہ؟ 12ویں پڑھدے پئے سے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙیاں دعائیں نال، تہاݙیاں محبتاں نال الحمدللہ ٹھیک ہیں۔ جئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سب توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب چا کرن، فیس بک پیج کوں چا کرن فالو۔ نظر اساں ٹک ٹاک تے وی آندے ہیں، محبتاں ݙیندے وے، کمال مہربانی۔ ٹک ٹاک تے وی ساکوں پسند کریندے لوگ، جیڑھے لوگ ساݙے نال محبتاں کریندے ٹک ٹاک تے، کمال توں کمال مہربانی۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو، کیونکہ تہاݙی خاطر محنتاں کریندے، تہاݙی کمال مہربانی۔ تساں وی ساکوں محبتاں ݙیندے وے، ساݙے نال جڑے رہسو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع، ساݙے نال جڑے رہسو۔ اگر تساں کنی اڳاں پچھاں تھئے تاں چنڳی ڳالھ نہ ہوسی۔ کمال مہربانی۔ اے سئیں 100 چک اسٹیشن راجن شاہ دا علاقہ ہے۔ اے تہاکوں ڳلیاں ݙکھیندے پئے ہیں۔ اساں سارا ݙینہہ روڈاں دے اتے پھرنا ہوندا ہے۔ جیڑھے ساݙے بھرا ٻاہر رہندن، او اپݨا علاقہ ݙیکھ کے خوش تھی ویسن۔ تے دکان تے ٻیٹھے ہاسے، اساں آکھیا چلو اے علاقہ ݙکھاؤں چا اپݨے ویوراں کوں، اساں اتھاں آندے رہندے ہیں۔ سوار والے ݙینہہ ساݙا چکر ہوندا اتھوں دا۔ تے ساکوں اے سناٹا جیڑھا ہے بڑا عجیب لڳدا پیا ہے۔ میں کہیا چلو اپݨے ویوراں نال وی شیئر کروں چا۔ فائنلی اساں ایں ٹائم مقصود چوک پہنچ ڳئے ہیں، کیونکہ اڄ اساں ویڈیو ٻہوں مختصر بݨائی ہے، لیٹ ہامی، تقریباً 1، 1:30 وڄے میں کم تے نکلاں۔ اے ساݙا بھتریجا ہے، چھینا صاحب ہن، چاچے نظر چھینے دے بیٹے ہن۔ چاچا آکھوں یا بھائی آکھوں، تقریباً ݙاڑھیاں رلدیاں ملدیاں ہن، انہاں دی وی چٹی ہے تے ساݙی وی چٹی ہے۔ ٻیا بھتریجا، تیݙا ناں کیا ناں ہے؟ میݙا کامران ناں ہے، کامران چھینا۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ۔ کتویں پڑھدے پئے ہو بادشاہ؟ 12ویں پڑھدے پئے سے۔ اچھا، ماشاءاللہ ماشاءاللہ۔ پڑھائی کمپلیٹ کرائے، رستے چ نہ چھڑائے پئے۔ جی ہاں۔ ہاں، تعلیم ضروری ہے ساݙے ملک واسطے۔ ساݙے نال جڑے رہسو، انشاءاللہ ہݨ قاضی وستی ویسوں، کوشش کریسوں بھئی ویڈیو اتھاں ہی ونڄ کے بݨاؤں، کیونکہ لیٹ ودے ہیں، ایں وجہ توں اساں ویڈیو نہیں بݨا سڳے۔ ساݙے نال جڑے رہسو۔ اے سئیں بزرگ آئے کھڑن، اے سامݨے انہاں دا گھر ہے، ایں دکان دے بالکل سامݨے۔ تاں میں کہیا چلو انہاں دی ویڈیو بݨاؤں۔ چاچا کیا حال ہن؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک؟ کاوڑے کیوں کھڑے وے؟ اچی پہاڑی تلے مرغابیاں لئی بازی، وطن چھڑایئی اڄے ݙکھیاں تے نئیں راضی، وطن چھڑایئی اڄے ݙکھیاں تے نئیں راضی۔ امید کریندے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ اپݨی رائے لازمی ݙیوݨی ہے، کیونکہ جتنی محنت کریندے ہیں تہاݙی ذات دی خاطر کریندے ہیں۔ وسدے رہو، تاں ساکوں دعائیں وچ یاد رکھا کرو۔ سارا ݙینہہ اوکھے تھیندے ہیں، وت وی اساں آہدے اپݨے ویوراں کوں یاد رکھوں۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی رائے ݙتی کرو، تہاݙی رائے نال ساݙی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔